Eddie Bajo, ma fermana. Ya was Bajo, ma fermana. Gran Bajo, Shari Grana. ایرو فرمانا مرابو سید بلی سانی فرمانا مرابو سنانی کیش طرف زانا فرمان رابو جستم بولید عمری خونکار و سلطانا اون همو زان فرمانا دولتی من لا عشایر زور گرانا فرمانا ما گرانا رب عالم فرمانا دولتی نست کرید بابا حتا بدان برانا فرمانا ما گرانا فرمانا و فرمانا جارانا اجور دحادی تمر بگی زری باب جمیل گلا خورتا جیحاد سکنر خورتی من لا رسکانا گلی برادی نو بالا من لے گلی برادی نو بالا من لے شرکت علشان شرکت دویر رے خزے زارے تمر بگے دری پاوے جمیل گلا خوردا روڑ دتے اسے دنگا بان کے بیجے خلیل بگو کرے دتو برے شی زرے خبر سر میرا تے گرے تل حنے بل بر جاوے خدا رے بلے بلے قوتا تذکار کربتے برے ویسی پولی سورے ملا کے تکی درے گلک شاد شو خلیل بگے گلک نہ گرے دا تنگو برے شی زرے خبر دا وسر میرا تے گرے تل حنے دا بر جاوے خدا رے دوربین ادینا ول تیرا بنے بری اگر کھتے ولے بسے شیشا نو لے فاخر بن مگیش عبد بشرش عباد نفی العامات کا نا کب علی عرش اسکر نفی العام دولت شری گران دے اولاد خطا بے مفن اردا نمال اسمانا ما خدے بڑے ویسی پولیس اور ملا کے تے چمے زوریا تھالی ما القون تھارا چے کھے برسیں گے دجدا نفی العام بڑے وارکت قضا کر گئے جی نابو ہلا تا نا خلق گیا گلی برا خدے خلق گیا ما بکتا دے لین حق ہمیشہ وار رول گئے بن جواب آر رے عالم یا او فیدی باجون گلی بگا یا واش باجون گلی بگا ہون گران باجون وخو نوران گلی برادینا من لیا میں تے بڑے حلیل بگے ختم مالے تھمو مامو چون پیشے گرنب جلم آشی زر بینے خریف بگو بران بخت خودے میرے جیا برا تجمر ناوے جیرو چھکو میر حیاتا بیدنیا خریف بگے بیجے کا کو مالا مجھو دارے میرا تے خودے آگر کھتے ولے تم دے شینا نوحل دے پاک بن مگیر عبدو بشرش عباد اللہ نفیر آمہ ترکا ناکب عردے عرش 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 کر نفیر آمہ دولاتا ترکا روڑتا دے بڑے ویسی کوئی سورے ملاکے تے چمی دعور یہ تھا اللہ ویسی یا ماقون تارا جیے خودے کھتے بڑھیں گے نجاو نفیر آمہ بڑے وان کھتے قضا کر گے چینا بھی محیلہ زان آپ خلقے گلی برا خلقے میں بکتا دے بلے نقے میں چھو اپنی جواب ربے عالم یا او فیدی باشو اون گلی بگا یا واش باشو اون گلی بگا اون گران باشو اخو نورا گلک شادو شدے تھمر بگے دری بابے جمیل گلا خورتا گلہ نجور دتے او سے زنگا پاتا گلی خورتے ملانے گلی بابو برا گنہ دا معلوم ملکے دوے دے خودے برخے نردائے خودے بوئی کھے رے امی گنے بھی عرض و عیالی ایک سی گلی سورے ملا تمامے دیکنے سکرا کھے گلی برا ایرو روجا غیرتے ایرو روجا نام اسے ایرو روجا مرنے حجیج و تمامات بے سفرے بے اغرے بے متے حرم کنوں بلا بے حجی پتگر مالے اغرا بے اغرا خے رے ایرو مسون لکا خواری بلے بخودے کل بے سفرے تمر بینے بتنے سرکتے بے غیرتے نام اسے ما سوچو کو بازار سے لے جانے کو تو سوچو مگم بازار ہے ویران شال سر سو بیا باقی وہ ایسے کوئی سوال ہے نہ دین مش حالے رزیلے او پھیری باجو گلی بگا یا واش باجو گلی بگا ہوں گران باجو خورا شرکت چھولا کر بیا میں جی گمی کھتا تھوبا نویا ناری کھتا خورتا کرے بابا لے بری دارا روڑ بہاتی تھر بگے زری گریس دارا
حجوب دام خدای زانه سرتو بی نه یارا گو غریب را شکم مالا مچون داره میراتی علی دودو آخوری ما بشه گلنا لی برین دارا ای هیزی باجون غریب آگا یا واش باجون غریب آگا اون گران باجون خونو را عشان عمي لاقو يشرى لتلحن يشرى يروت الحمش يشرى المعشوح النام يا ويران شرى الحمو عرضي خدي مو يشرى كمين كتا توبان ودارا دستي عسكري تركا تلالو كرن علي كتا خورتا كوريز بابا برين دارا بيدمنا عقرى اشغل بحاتي تمر بقيزري بابي جميل قني قرو برن ميعاليك شخورتي من لارا حفالة ناهلي نفرقي تركا لف ساقي هرى اي هيشي باشون قلي بقى يا واش باشون قلي بقى هون قران باشون وخنورا